السلام علیکم استاد خدا بخش، میں آتکاں کنرک، من اولیاء، فریدون اولیائی، استاد تاجان طاہر لوگا۔ ما گونڈکے گند و نندے گوں استاد تاجان طاہر ہستیں۔ استاد تاجان طاہر ہمے اندازہ کہ من زاناں استاد دینارزئی قدیمی ہمراہ بیتہ چہ کراچی ءَ تا زاہدان و کنرک چابہار۔ نی ما گیشتریں جستاں چہ استاد جند کنیں۔ استاد جان، تو بگوش کہ باریں تئی شعر شاعری تر چتو شوق بیتہ، ساز زیمل تر چتو شوق بیتہ، کجا تو بنگیج کتہ؟ منی اصلی شوق بیتہ موسیقی ہے۔ جی۔ موسیقی ہے نا، باجا۔ باجا تو باجا۔ جی ہاں۔ کراچی ہے بلے۔ ہاں۔ من برتنی مراتا مچنا برتنی استاد نور محمد کرا۔ استاد نور محمد کراچی آیا۔ من برتنی ہمائی کلب آ۔ اگر چیزو کہ من زانا، زانا وہ دیرگی ہے برے، چیزو کہ اگر من زانا، وہ چا نور محمد موسیقی حوالہ۔ پدا من شاعری اتکا ہم تو موسیقی حوالہ اتکا۔ شعر لکھتا، تر اڈ کتگاں۔ تر اڈ کنگ ءِ طریقہ ہم چا دینار سکتا، دینار سکتا۔ مستقیم نہ، غیر مستقیم۔ آئی نہ استا، میں سادی بیتگاں آئی۔ سرکا اڈ کرتے ہیں، ترساں، من چمائی سکتا۔ دیگہ موسیقی دن من سکتا، سردار نور نور اللہ۔ او، اودا کراچی استادانی کہ تو آیان گون آشنا بیتگ ئے، گند و نند تو کتگ، موسیقی پڑا کئے بیتگ؟ استاد اختر بیتا، جی۔ شفیع بیتا، جی۔ استاد یعقوب بیتا، بینجو والا ہے۔ یعنی وفات کتگ۔ جی۔ دیتا دیگہ میں اس میں شیخ شفیع۔ استاد شفیع، ہاں۔ استاد شفیع، استاد پتا۔ فتح محمد نسکنتی۔ ہاں۔ ایشی گونا اردو بیتگ ما۔ عبدالستار جی۔ استاد ستار بیتا، شفیع بیتا، ایشی گونا اردو بیتگ۔ استاد جاڑک گونا ملاقات؟ نہ، جاڑک ملاقات بیتا، بلے اردو نہ بیتگ۔ ہاں، یک دیوانے بیتا کراچی ءَ۔ ما کسان اتیں، منا کسان شوق بیتا نا موسیقی ہے۔ ہمودا گانا جتگ بچکان توکا۔ گڑا میں میتگ کلاکوٹا جاڑوکے پروگرام ہے۔ استاد رحیم ناز، استاد رحیم بلوچ گون، شان گون تر گند نند بیتا؟ یا کوئٹہ بیتا۔ ہاں، کوئٹہ بیتا۔ ہاں، آئی گون رابطہ نا۔ تو فیض محمد صاحب دیتا نزدیک؟ استاد فیض محمد ملاقات بیتا نا؟ آ بیتا کسا کہ دیما کہ۔ ہاں۔ گڑا منی براتا منا برت، شی مارا بابا کتا میں۔ شپا پاد کے، بابا پاد کے، لے گانا جنگا۔ ہاں۔ گڑا ہم تو بیل من کرا۔ گڑا منی براتا منا برت۔ تو ہم تو کرا۔ انی موسیقی والا چیز کہ اگر ما زانا، گڑا چا استاد نور محمد ءَ۔ دی تر اڈ کنگ ءِ طریقہ ما سکتا چا دینار زئی ءَ۔ غیر مستقیم بلے۔ آئی نہ گوشتا۔ ما تر سر اڈ کنتے۔ تر سر اڈ کتا۔ وتی شعر شاعری ما سکتا۔ منی سنگت ہیں میں۔ انی ہستیں حیات ہیں۔ غلام محی الدین میار۔ شاعری ہمائی سے، چا ہمائی سکتا۔ رابند نہ۔ لکھا گیا، بلوچی لکھا گیا۔ استاد کجی ملک مردم اصلا؟ اصلا نگور ہے گا، نگور ہے۔ انی پاکستان نشتگاں بلے اصل ہے نگور ہے گا، نگور ہے۔ رودی کے، رودی کے۔ ہاں، ہاں۔ مشرقی بلوچستان ہے۔ ہاں، ہم دے گا۔ انی کراچی ہیں، انی گا سیاحت ہیں۔ تو نی اودا استادان مثل مئی پہلوانی صاحب کے پڑے پہلوان مثلاً استاد فیض محمد، یسوالی، ملا موسیٰ، قادر بخش، شان گون کراچی تو ملاقات گند نند دیوانی حساب کتاب بیتا؟ چندوکا تیوکا استاد فیض محمد ءَ۔ ہاں، چطورکا فیض محمد بیتا کوئٹہ ءَ، بلے وہدے کراچی ءَ اتکا، گڑا مئے میتگ ءَ اتکا کلاکوٹا۔ منی کہ ناکو انگا ہستا، انی وفات کو۔ بھائی پت۔ فریدون؟ پیماز شمام دے پت۔ ہمائی لوگ ءَ اتکا نا۔ گڑا ہمسایہ بوتگاں مئے۔ گڑا ما شت چارگ ءَ شتگاں۔ منی پتا منا گوشت، گڑا گوشی، منی پتا گوشت، پیشوک، پیشوک۔ پتا منا گوشتی، پیشوک۔ گوشی، پیشوک، اے وڑا شمئے کندا ہے۔ گانڈی نام پیشوک بیتگ۔ منی پتا گوشت، پیشوک۔ گڑا من بچار دلبندی دات پاد۔ پتا منا۔ گوشی، ابا بکن، چونی ابرا بل، بکن۔ بلے ما کا سب کا نہ بیتگیں، ما ہندی بیتگیں، سارے گاما بیتگیں، آ سب کا نہ بیتگیں۔ بلے ملاقات بیتا۔ بے نام دا۔ استاد تو ادا مئی ملک ءَ تو پہ طرز اڈ کنگ ءَ معروف ئے۔ استاد تاج محمد طرز اڈ کنگ گانایانی، تئی طرز کتگیں، اڈ کتگیں طرزان ءَ کجا گشندہ وانتگاں؟ یکے چی کتا بابل ہمراز ءَ، یکے کتا مئے گانا والے دے، کنرک ءِ عثمان پردیسی، آئی ءَ، یکے حمید نور، آئی ءَ، چو اینگو آنگو یک یک دو ہر کسا جتا، بلے پوری طرز کتگاں عثمان ءَ، حمید نور ءَ، بابل ہمراز ءَ، اون طرز مننگا۔ چو یک دو ہر کسا ورتا، و دگہ گپتا نگورا مئے۔ پنا جاگہ ناشم استاد۔ ہم دے مطلب ایران ءِ گانا والا۔ شعر استاد تو گڑا شعر کہ شاعری تو شعر باستا وتی شعراں اش کتگاں، تو کتاب کشتا شاعری؟ شاعری چار کتاباں، انی کلیات سب کلیات چھپکا شتا۔ چار کتاب سب نام کتا۔ تھاتال، اجیں کشار، روزرد، بے بہاریں منزل۔ اے چاریاں، چار شاعریاں۔ انی سنا پیشکانا پہ کلیات چپکا۔ انی شاعری نہ ہوئے گے۔ انی نہ ہوئے گے شاعری۔ بلے کہ بیتگاں چار شاعری کتاب۔ انی اسا پیشکانا چپکا شتگاں۔ چپکانا چپکا۔ شعر استاد ترا پدا، اے شعر شاعری سبک، تو چہ کئے الگو برداری کتے؟ یعنی چہ کئے حساب کتاب لینا شتگ منظور؟ من گوشاں، من استاد بوتا غلام الدین میار کہ لکھگ ءُ وانگ ہمائی ءَ دگہ ما وانندہ نہ۔ ابتدائی دو سے کلاس اردو ءِ۔ دگہ بلوچی مارا وانینگ ہمائی ءَ وانینتا۔ غلام الدین میار ءَ۔ ما سبق ہمائی سبق بیتگیں۔ استاد ترا موسیقی پڑا شاگرد ءَ؟ ادا ہرچ مردمے کہ بانجو ءَ دست دنت نہ، باز دست دنت شاگرد ءَ۔ ادا شاگرد باز، سک باز ہست، ہست۔ باز منت واریں چہ استاد تاج محمد طاہر ءَ۔ اے گونڈیں گندنے دیما راست چہ واجہ لوگا یات کیں ما کنرک۔ باز باز مہربانی استاد جان۔ سر، شما چو اتکے بقول مئیگا اچانک گوشت کہ بیا مصاحبہ کنے، ہاں۔ منا ذہنی میں آمادگی و نیست۔ جی ہاں۔ بلے ہرچی کہ ما زانت، شمارا گوشتوں، شما منت واراں کہ شما منا وہد دات، مصاحبہ کت۔ باز باز منت واراں استاد۔